طبيعت ٺيڪ آ؟ ڇوڪرا گراهڪ ڏي. بابا خير آ. خوش آهين؟ طبيعت ٺيڪ آ؟ مون کي سڃاڻي؟ ها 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 ابي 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 ڪهڙو حال آ؟ خوش آهيو؟ الله ڪرو. خوش آهين؟ خير آ؟ طبيعت صحيح آ؟ ڇوڪرا گراهڪ هينڊل ڪر. ها بابا ها. ٻڌاء خير. باغير. اهو سيٺ آ پنهنجو. سيٺ آ. ها سيٺ وسيم. ڳالهه تمهاري ڪونه کولي نه مسئلو ٿورو اهڙو لڳو پيو آهي. ها؟ سنگت جو مسئلو لڳو پيو آهي. ٻڌاء حڪم ڪر چريا. هي مني موبائل. هي ته صفا مني موبائل آهي. ها مني موبائل آهي ننڍي. هي ورتي مون ادا کان ورتي مون. اڇا. سستي ڏنئي. ٻڌاء حڪم ڪر. ڪانٽريڪٽ هلي. اڇا واه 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 واه. توکي ڀاء سمجهي ٻڌايو مان. گهر جي ڳالهه به. ڳالهه ئي ڪون. ٻاهر ويندي ئي ڪونه دڪان کان ٻاهر ٻاهر ويندي. ادا ٻڌائي ڇڏي. نه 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 ٽينشن ئي نه. ڇوڪري سان هلي رابطو. ها. تو جهڙو هڪڙو سنگتي ٻيو به آهي منهنجو اعجاز. ها. هن کان پڇندا مون کي وري انگلش ونگلش اچي ڪونه ٿي غريب ماڻهو سنڌي ماڻهو ڇا سمجهي پوء مون کي چوندي آهي آپ ڪا ملايا هوا نمبر في الحال مصروف هي ته ڳالهه کليو وڃي آئون وري ادا کان پڇندو آهيان ادا چوندو آهي واهه واهه توسان پيار جو اظهار ڪئي آهي. اڇا. محبت جو اظهار ڪري ٿي. صحيح. پيار هلي پيو وري ڪلهه ته هٿ ڪري ڇڏيئي نه ڪلهه. ڇا ڇا؟ ها ڪلهه ائين چيائين ملايا هوا نمبر في الحال مصروف هي. هو ته پهريون کان چيائين معنيٰ اسان جو عشق جو اظهار ٿيو. صحيح. پويان چيائين مطلوبه نمبر سي في الحال جواب ئي نهين آ رها. اڇا. هاڻي گهرائي پئي. اڇا مطلوبه نمبر سي جواب موصول نهين هو رها ان جو مطلب ادا ٻڌايو نه گهرائي پئي گهرائي پئي ڪي هاڻي چتي ڀا جتي ملو ملڻ جي به ته پوائنٽ هوندي آهي نه ها انگلش ته مونکي اچي ڪون ٿي ڪون ٿي اچي سمجهي سگهان ٿو ڪل اکر آئون سمجهي ويس ڪلو ڪي ڳالهه ها نه مونکي جيڪو چئي نه ته ڪون جو بيلنس نا ڪافي هي. اڇا ڪلهه وري چيائين ته آپ ڪا بيلنس نا ڪافي اس ڪال ڪي لئي بيلنس نا ڪافي. ڪلهه جي ڳالهه بيلنس چئي ٿي نا ڪافي هي ٿورو بيلنس هجي ها. ايترو ٽائيم ڪونه لڳندو آهي گراهڪ ۾ هڪڙي. بابا ها ڪريو ٿا ها ها ڪريو بابا ٿورو جلدي ڪر صاحب گرم آهي. بيلنس جي ڳالهه آئي هاڻ سوچان پيو ته تو جهڙي يار کي ٻڌايان. اڇا ڪلهه وري چيائين ته آپ ڪا اس ڪال ڪي ليي بيلنس نا ڪافي هي ۽ ان جو مطلب ادا کان پڇا ڪئي ته ان جو مطلب اهو آهي ته بيلنس ڪونهي ۽ ان ۾ ٿورو بيلنس به هجي ۽ ٻيو وري اسان اگر ڀاء پئي ۾ صلاح وٺين ته موبائل ۾ آهي مسئلو مونکي لڳي ٿو. نه موبائل ۾ مسئلو ڪونهي. آهي به نئين آهي ته منهنجي لاء مسئلو مسئلو هجي. موبائل ۾ مسئلو ڪونهي. بيلنس جو ئي مسئلو آهي نه. نه بيلنس جو مسئلو آهي. پوء ڇا جو؟ نه ئي ان ڇوڪري جو مسئلو آهي. اڇا. نه ئي تنهنجي دوست اعجاز جو مسئلو آهي. ڇا پيو ٿئي؟ مسئلو سڄو تو ۾ آهي. ڇا ٿيو آهي مطلب سمجهاء ٿورو. اي بابا ڪو اچي خوار ٿيا آهيو پئسا. آرام سان. وڃو ڪم ڌنڌي جي ڪريو هلو. ڇا ٿيو جو مطلب سنگت آهي نه گيدرنگ آهي نه اسان جي. بابا ڪمپني جي مائي آهي اهو ڳالهائي پئي. توکي باهه پئي ٿئي نه ان سان توکي معنيٰ ٿورو حساب ڪتاب ٿي ويو ته هيء سنگت مون سان به ٺهي هن جي. بابا وڃي توسان ٺهي اهو مسئلو ڪونهي. پوء تون ڪيئن ٿو چئين جيڪو توهان آئون سنگت ۾ ته سگهان پيو. ڪونهي نه اوهان سان اهڙيون ڳالهايون ڪونه ٿيون تنهن جي ڪري ائين هوندو. بابا بيلنس وجهائيندي. موبائل وارا ٿيا آهيو ته ڇا مطلب اوهان سان نٿيون ڳالهائين اسان. بابا جيجو مٿي ۾ نه لڳ هل. اري بابا ڪونهي نه هي موبائل وارا. ڇا مسئلو آهي؟ بابا ڏس نه اسان جي هتي پنهنجي گيدرنگ ٿي هلي. مينيج ڪريان ٿو مينيج ڪريان ٿو. پريان هڪڙو ٻڌ وڙهو ٿا يار اوهين وڙهو ٿا يار. تون بيلنس ڪرائيندين نه. بيلنس ڪرائي. ڪنهن جو فائدو ٿيندو؟ توهان جو ٿيندو نه. آئون توهان لاء ان جي ڪري آيو آهيان. آئون توکي صلاح پيو ڏيان ڀاء پئي ۾. ته؟ اهو ڪجهه به ڪونهي اهو دوست تنهنجو توکي بيوقوف پيو بنائي ۽ تون بنجين پيو. بيوقوف معنيٰ ڪيئن مطلب؟ ڪمپني جي ڇوڪري آهي جنهن جو بيلنس تنهنجو بيلنس ڪونهي اهو توکي ٻڌائي پئي بيلنس ڪونهي جنهن کي به ڪال هڻين ٿو. اڇا پوء مونکي چيو وسيم واري دڪان تي وڃ اتي سڄو سسٽم ته بابا اهو سمجهايان پيو نه. اڇا ائين. وسيم جي دڪان تي بلڪل صحيح جڳهه تي آيو آهين تون. صحيح صحيح. ان ۾ ڪو حرج ڪونهي ۽ توکي سمجهايان پيو آئون جيڪڏهن اسان وٽ ٻه نمبري جو ڪم هجي ته اسين توکي ٺوڪي بيلنس وجهي ڏئي ڇڏيون. ته معنيٰ مون سان ڪري اعجاز پيو. بلڪل هو توکي بيوقوف پيو بنائي ۽ تون ايزيلي بنجين پيو. هيء مون واري دوڌ پتي واري ڪنڊ ڀري. بابا جنهن کي به ڪال هڻي ٿو بيلنس ڪونه ٿو ٻڌائي نه خالي دوڌ پتي نمبر نه اهو ئي نمبر آهي 1 2 3 وارو ان جو پنهنجو نمبر آهي. بابا اهو ڪجهه به ڪونهي هو توکي بيوقوف پيو بنائي وڃ ڌنڌي جو ٽائيم آهي. ڏس اها ئي ڳالهه آهي. بلڪل ئي آهي. هلو بابا شاباش هلو. الائي ڪٿان اچو ٿا مٿي ۾ لڳن.